ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. تۈنۈگۈنكى لېكسىيەدىن قېلىپ قالغان، سۆزلەپ بولغانتىم چىقماپتۇ، سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەلمىدىمغۇ، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلا 2021-يىل 1-ئاينىڭ 11-كۈنى. تۈنۈگۈنكى لېكسىيەنىڭ ئاخىرى مۇنداق توختىغان ئىدى. شۇنىڭدىن كېيىنلا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تىۋىتتېردا مۇنداق يازدى: پىرېزىدېنت ترامپنىڭ پارىژ كىلىمات كېلىشىمىدىن چېكىنىپ چىققانلىقى توغرا بىر ھەرىكەتتۇر. دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى: ھازىر نېمە، پارىژ كىلىمات كېلىشىمى بىر ئالدامچىلىق. مۇھىت بۇلغىنىشقا پايدىسى يوق. دۇنيا بويىچە مۇھىتنى ئەڭ زور بۇلغايدىغانلارنى ئۆتكەلدىن ئۆتكۈزۈپ قويىدۇ. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئامېرىكا خەلقىگە ھەرگىز ئالدىمىدى، يامان ئىشنى ياخشى ئىش قىلىپ كۆرسەتمىدى. تەھلىلچىلەر مۇنداق دېدى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ مۇشۇنداق بىر ۋاقىتتا تىۋىتتېردا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلىشى، يەنى پىرېزىدېنت ترامپنى قوللىغانلىقى ۋە ئىنتايىن ئۆتكۈر بىر سىياسىي پاراسەتتۇر. بۇنىڭدىن باشقا، ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق سابىق ۋەكىلى نىككى خالى مۇنداق يازدى: ئادەملەرنى جىم تۇرۇشقا مەجبۇرلاش ئامېرىكىنىڭ پىرېزىدېنتىنىمۇ جىم تۇرۇشقا مەجبۇرلاش، بۇ دېمەك، قويۇپ تۇرايلى، بۇ توغرىدا سۆزلىمەيلى تۇرايلى. بۇنداق ئىشنى بىزنىڭ دۆلىتىمىزدە ئەمەس، جۇڭگودا قىلسا بولىدۇ بۇ ئىش، جۇڭگودا يۈز بېرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى يېڭى سىياسەت ئېلان قىلدى. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى زور پەللىگە كۆتۈردى. تۈنۈگۈنكىنىڭ داۋامى، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۈگۈن يەنە تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، مۇنداق ئېلان قىلدى: 2021-يىلى 1-ئاينىڭ 9-كۈنى، 1-ئاينىڭ 9-كۈنىدىن باشلاپ، ئامېرىكىنىڭ مەمۇرىي ئورگانلىرى بىلەن تەيۋەننىڭ قوش تەرەپلىك مۇناسىۋەتلىرىگە قويۇلغان چەكلىمىلەر ئەمەلدىن قالدۇرۇلدى، ئېچىۋېتىلدى. تەيۋەن ئېچىۋېتىلدى دېگەن گەپ، ۋەتەنداش. يېقىنقى يېڭى پىكىردە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بۈگۈن مەن ئامېرىكا مەمۇرىي ئورگانلىرى بىلەن تەيۋەندىكى ئوخشاش كەسىپتىكىلەرنىڭ ئۆزئارا ئالاقە مۇناسىۋەتتە بولۇشلىرىغا تېڭىلغان بارلىق چەكلىمىلەرنى ئېلىپ تاشلىدىم. بۇ بىر قەدەم، بىز ئەڭ ئۇلۇغ دېموكراتىك گەۋدىلەرنى مەنپەئەتكە ئىگە قىلىدۇ. ئەڭ ئۇلۇغ دېموكراتىك گەۋدىلەر ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە تەيۋەن. بۇ گەۋدىلەرنى مەنپەئەتكە ئىگە قىلىدۇ. راسمۇسسېن ئەل رايىنى سىناشتا پىرېزىدېنت ترامپنى قوللايدىغانلار 51%كە يەتتى. بۇ ئىككىنچى خەۋەر. يېقىندا راسمۇسسېن ئەل رايىنى سىناپ بېقىپ مۇنداق ئاشكارىلىدى: ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنى قوللاش ئامېرىكىدا، يەنى ۋاشىنگتوندا 1 مىليون كىشىلىك نامايىش بولۇپ ئۆتكەندىن كېيىن، قوللاش يەنە يۇقىرى ئۆرلەپ، 51%لىك تارىخىي رېكورتنى ياراتتى. ئامېرىكا مەتبۇئاتى چېكىگە يەتكەن خەۋەرلەر گېزىتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، راسمۇسسېن 2020-يىل چوڭ سايلامدا ئۆزلىرى توغرا ھېسابلىغان ئورگانلارنىڭ بىرىدۇر. مەسىلەن، ئەل رايىنى، كەچۈرۈڭلار، ئەل رايىنى توغرا ھېسابلىغان ئورگانلارنىڭ بىرى ئىدى. 1-ئاينىڭ 7-كۈنى كەچتە راسمۇسسېن ئېلان قىلغان يېڭى تەكشۈرۈش ئاشكارىلىدىكى، پىرېزىدېنت ترامپنى قوللاشنىڭ سالمىقى روژدېستۋو بايرىمىدىكى 45%تىن بۇ قېتىم ئۆرلەپ 51%كە يەتتى. پىرېزىدېنت ترامپنىڭ ئەمەلىنى ئەمەلدىن قالدۇرۇش مۇمكىنمۇ؟ جو بايدېن ئىپادە بىلدۈردى. مەسىلەن، ھازىر دۆلەت مەجلىسىدە نەنسى پېلوسى خانىم يېتەكچىلىكىدە پىرېزىدېنت ترامپنىڭ ئەمىلىنى ئېلىۋېتىش، يەنى پىرېزىدېنتلىق ئەمىلىنى ئېلىۋېتىش ھەرىكىتىنى باشلىماقچى بولدى دەيلى. بۈگۈن يەنە ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بىر ھەرىكەت باردى، تېخى ئۇنىڭ نەتىجىسى كەلمىدى. باشلاندى دەيلى، مۇشۇ توغرىمۇ، ئېلىۋېتىش مۇمكىنمۇ دېدى. ئارىلىقتا بۈگۈنمۇ دېسەلىغاندا 12دە ھېسابلىسىڭىز 8 كۈنلا ۋاقىت قالدى. نېمىشقا ئالدىراپ ئېلىۋەتمەكچى، بۇنىڭ سەۋەبىنى بىلەلمىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇنىڭ نېمە دەيدۇ؟ بۇنىڭ جو بايدېن ئىپادە بىلدۈردى دەيدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. 1-ئاينىڭ 6-كۈنى يۈز بەرگەن كونگرېس ۋەقەسىدىن كېيىن، دېموكراتلار پارتىيىسىنىڭ رەھبەرلىرى پىرېزىدېنت ترامپنى پىرېزىدېنتلىق ئەمەلىدىن ئېلىۋېتىش ھەرىكىتىنى باشلىدى. لېكىن پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېن بۇ ئىشقا قارىتا تېخى قوللايدىغانلىقىنى ياكى قوللىمايدىغانلىقىنى بىلدۈرمىدى. جو بايدېن مۇنداق دېدى: ھازىردىن باشلاپ، 1-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىگە ئولتۇرۇش مۇراسىمى ئۆتكۈزۈلگۈچە ئارىلىقتا يېتەرلىك ۋاقىت يوق. ھەتتا ئاساسىي قانۇندىمۇ بۇنداق ئىشلارنى بىر تەرەپ قىلىش توغرىسىدا بىر چارە يوق. دېمەك، پىرېزىدېنتنى ئېلىۋېتىش مەسىلىسى توغرىسىدا ئاساسىي قانۇندا بىر چارە يوق. ئاساسىي قانۇندا يوق ئىشنى بۇلار نېمە ئۈچۈن باشلىغان بولدى، ۋەتەندىشىم؟